أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. بۇ مۇتەنەببىنىڭكى بەيتى باركەن تۆۋەندە. ئۇ ئادەم دەيدۇ: والظلم من شيم النفوس فإن تجد ذا عفة فلعلة لا يظلم. زۇلۇم ئەسلى ئۇ نەپسنىڭكى تەبىئىتىدىن، نەپسنىڭ خىسلىتىدىن. ئۇ زۇلۇم قىلىش نەپسنىڭ ئىشى ئۇ دەيدۇ، نەپسنىڭ خىسلىتى. شىيەم دېگەنچۇ خىسلەت دېگەندەك، نېمىدە؟ ئادىشىم دېدى، الخلق دەپتۇ. شىيەم، شىيەم دېگەن جەمئۇ شىمە، وهي الخلق دەپتۇ. نەپسنىڭكى خىسلىتى يەنى بۇ. زۇلۇم قىلىش نەپسنىڭ خىسلىتىدىن بۇ. دېمەك، زۇلۇممۇ بۇ يەردە نەپسى ئارىلىشىدۇ دېمەكچىدە. شۇڭا إن النفس لأمارة بالسوء دېگەندە، شۇ نەپسى ئارىلاشقان، نەپسىگە مۇنداق ئەڭ يامان، ئەڭ ئوسال ئىش بۇيرۇيدۇ دېگەن، قۇرئانى كەرىمنىڭكى. ئاللا تائالا، مەسىلەن، زۇلەيخانىڭكى سۆزىنى ھېكايە قىلىپ، إن النفس لأمارة بالسوء دېگەن ئايەت كەرىم كەلگەن شۇ. نەپس دېگەن ئەڭ يامان ئىشقا بۇيرۇيدۇ. دېمەك، نەپسى بولغان يەردە زۇلۇم بار دېمەكچىدە. ناھايىتى دىققەت قىلمىسا، نەپسىنى يۈگەن سېلىپ كونترول قىلىپ تۇرمىسا، ئۆزىگە ھەم باشقىلارغا ھەم زۇلۇم سېلىپ قويىدىغان ئىش بولۇپ قالىدۇ. زۇلۇم نەپسنىڭ خىسلىتىدىن، شىيەم نەپسنىڭ خىسلەتلىرىدىن. فإن تجد ذا عفة، ئەگەر تېپىپ قاپ قالساڭ سەن ئاش نەپسىنچۇ ئىپپەتنىڭ ساھىبى تېپىسەن. ئەمدى ئۇ نەپس زۇلۇم قىلمايدىغان نەپس ئىكەن، ماشائاللا. زۇلۇم قىلمايدىغان مۇنداق بىر نەپس، مۇنداق بىر ئۇ نەپسىنچۇ پاك پاكىز، مۇنداق تېپىپ قاپ قالساڭ، فلعلة لا يظلم. ئۇ بىردە بىر كېسەل، بىردە بىر بانا سەۋەبنىڭ جەھىتىدىن زۇلۇم قىلمايدۇ ئۇ. بىردە بىر كېسەللىك بار، بىردە بىر بانا سەۋەبتىن جەھەتتىن زۇلۇم قىلمايدۇ. ئەگەر ئۇ نەپسچۇ ئىپپەتنى ئىگىسى، ساھىبىل ئىپپە، يەنى زۇلۇم قىلمىغان بىر نەپسنى تېپىپ قېلىپ قالساڭ، شۇنداق چۈشەنكى، چۈشەنگىنكى، بۇ بىردە بىر بانا سەۋەب، بىر ئىللەتنىڭ جەھەتتىن زۇلۇم قىلمايدۇ دەپ چۈشەن. بولمىسا، بۇ زۇلۇم دېگەن نەپسنىڭ خىسلەتلىرىنىڭ قاتارىدىن دەپتۇ. مۇتەنەببىنىڭ يەنە بىر شېئىرى باركەن بۇ يەردە. ومن يجعل الضرغام للصيد بازة تصيده الضرغام فيما تصيدا. كىمكى شىرنى، زىرغام شىر ئەمدى. شىرنى ئوۋلاش ئۈچۈن بىر قاچىغىنىڭ ئورنىدا قىلىۋالسا، بازا قاچىغى، كىمكى قىلىۋالسا، شىرنى ئوۋ ئوۋلاش ئۈچۈن بىر قاچىغا قىلىۋالسا، يەنى قاچىغىنىڭ ئورنىدا قىلىۋالسا، تصيده الضرغام فيما تصيدا. ئوۋلىۋاتىدۇ-دە، ئۇ ئادەمنى بۇ شىرچۇ، فيما تصيدا، ئۆزىنىڭ ئوۋلىرى بىلەن بىللە قېتىپ قالماپلىكىنلا بۇ، ئۇ نېمىچۇ، ئۇ ئىگىسىنى بىللە تۇتۇپ بوغۇپ تاشلاۋاتىدۇ، ئوۋلىۋاتىدۇ دەيدۇ. خوش. وما قتل الأحرار كالعفو عنهم ومن لك بالحر الذي يحفظ اليدا. وما قتل الأحرار كالعفو عنهم. ئۆلتۈرمىدى ھۆر ئەركىن ئادەملەرنى، ئۇ ھۆرلەرنى ئەپۇ قىلغاندىنمۇ، ئۇ ئەپۇغا ئوخشاش ئۆلتۈرمىدى. ئۇ ھۆرلەرنىچۇ ئۆلتۈرمىدى، ھۆر ئىنسانلارنى، ئۇ ھۆر ئىنسانلاردىن ئەپۇ قىلغانغا ئوخشاش، ئەپۇدەك ئۆلتۈرمىدى. ئەپۇ قىلىشنىڭ ئۆزى بەك ئۆلتۈرۈۋەتتى. بۇ ئادەم بىر جىنايەت ئىشلەپتۇ. نەق ئالدىدا توختاپ، مەن سېنى نېمىلا دېسەم، نېمىلا قىلسام ھەقتىم. بوپتۇ، مەن سېنى كەچۈرۈۋەتتىم دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئۆلۈمدىن ئېغىر دېمەكچىدە، مۇنداق ئېيتقاندا. ئۆلتۈرمىدى، ھۆر، ئەقلى ھوش جايىدا، غۇرۇرلۇق مۇنداق ئىنسانلارنى ئۆلتۈرمىدى. ئەپۇغا ئوخشاش، ئۇ ئىنسانلاردىن شۇ ئەپۇ قىلغانغا ئوخشاش ئۆلتۈرمىدى. ئەپۇ، بوپتۇ قىلىۋەتتىم، ھازىر نېمە قىلسام كۈچۈم يېتىتتى، نېمە دېسەم دېيىشكە ھەقلىقتىم، قىلسام قىلىشقا قادىرتىم. ئەمما سېنى بوپتۇ مېنىڭ مەردلىكىمنىڭ جەھىتىدىن، مېنىڭكى ئىنسانىي ياكى ئىسلامىي دېگەنلىك ئىنسانلىقىمنىڭ جەھىتىدىن، بوپتۇ مەن سېنى ئەپۇ قىلىۋەتتىم دېگەنلىك، بۇ ئەمدى پەۋقۇلئاددە بۇ ئۆلۈمدىن ئېغىر بىر نېمە دەيدۇ بۇ. ئۆلتۈرمىدى ھۆر ئادەملەرنى. ئەپۇغا ئوخشاش ئۆلتۈرمىدى ئۇلاردىن. ئەپۇ ئەڭ بەك ئۆلتۈرۈۋەتتى، بەك لېكىن گال پىچاقتا بوغۇزلىغاندەك قىلىۋەتتى بۇ دەيدۇ. ومن لك بالحر الذي يحفظ اليد. كىم ئۇ، كىم كېپىللىك قىلالايدۇ؟ ومن لك دېگەنى، ومن يكفيك. كىم كېپىللىك قىلالايدۇ ساڭا ھۆر ئادەمكى، بۇ ئەھدىنى ساقلايدىغان يەدا. بۇ نېمىنىچۇ؟ بۇ ئېھساننى، نېمەتنى ساقلىيالايدىغان، بۇ ھۆردىن، ھۆررىيەتتىن ئىبارەت بۇ ئەھدى نېمىنىچۇ؟ نېمەتنى، بۇ ئېھساننى ساقلىيالايدىغان كىم بار؟ كىم كېپىللىك قىلالايدۇ ساڭا؟ ومن لك دېگەن، ومن يكفيك، ومن يتولاك دېگەندە، كىم ئىگە بولىدۇ ساڭا؟ ھۆر ئادەمگىكى ساقلايالايدۇ بۇ ھۆر ئادەم، بۇ نېمەتنى، بۇ ئېھساننى، ئاللا تائالانىڭكى بۇ ھۆررىيەتتىن ئىبارەت بۇ بەرگەن نېمەت ئېھساننى، قەدىر-قىممىتىنى بىلىپ، ئاشۇنىڭغىچۇ ساقلىيالايدىغان، ئىگە بولالايدىغان ئادەم كىم؟ كىم بار؟ ئۇنداق ئادەم جىق قالمىدى دېمەكچىكەندە. إذا أنت أكرمت الكريم ملكته، وإن أنت أكرمت اللئيم تمردا. قاچان سەن ئىززەتلىسەڭ سەن، ئېسىل ئادەمنى ئىززەتلىسەڭ، ملكته، ئۇنىڭغا سەن ئىگە بولدۇڭ. ئۇنىڭغىچۇ مالىك بولدۇڭ، ئىگە بولدۇڭ. وإن أنت الكريم اللئيم تمردا. ۋە ئەگەر سەن چۈپرەندە مۇنداق ئادەملەرنىچۇ ئىززەتلىسەڭ، ھۆرمەتلىسەڭ، ئۇ چېكىنىشىدۇ ئۇنداق ئادەم. دېمەك، ئۇ ھېلىقى چۈپرەندە ئادەملەرنى ئۇ ئىززەتلىگەننىڭ پايدىسى يوق. ئۇ ئاقىۋەتتىچۇ تىكەندىن باشقىنى ياكى زەھەردىن باشقىنى نەتىجە بەرمەيدۇ دېمەكچى. سەن ئىززەتلىمەكچى بولغان بولساڭ، ئېسىل ئادەمنى ئىززەتلىگەن، ئۇنى ئىززەتلىسەڭ، سەن ئۇنىڭغا ئىگە بولالايسەن، مالىك بولالايسەن دېمەكچى. ووضع الندى في موضع السيف بالعلا مضر كوضع السيف في موضع الندى. نېمەتنى قىلىچنىڭ ئورنىدا قويۇشنىڭ ئۆزى، قىلىچنىڭ ئورنىدا ئۈستۈن يەر قويغانلىقنىڭ ئۆزى زىيان قىلىشتۇر. نېمەتنى قىلىچنىڭ ئورنىدا قويۇپ قويۇپتۇ. ئۇ زىيانلىق، خۇددى قىلىچنى قويغانغا ئوخشاش، نېمەتنىڭ ئورنىغا قويغانغا ئوخشاش. دېمەكچى بولغىنى، قىلىچ ئىشلىتىدىغان يەرگە، كەسكىن بولغان يەردە، مۇنداق بوشاڭلىق قىلىپ قويۇپ قالساڭ، سىلىق سىپايى بولغان يەرگە قىلىچتەك ناھايىتى قاتتىق قوپال، مانداق قىلىپ قويۇپ قالساڭ، بۇ زىيانلىق دېمەكچىدە. نېمەتنى قويۇش، نەدا، جۇد ۋە ساخاۋەت دېمەكچىدە. ئۇنى قويۇش قىلىچنىڭ ئورنىدا يۇقىرىغا قويۇپ قويۇش. ئەسلى قىلىچنى يۇقىرىغا ئېسىپ قويىدىغان يەر دەيتتى-دە. قىلىچنىڭ ئورنىنى ئۈستۈنگە قىلىپ قويۇش كېرەكتى. ئۇنداق بولماي، بۇنى يۇقىرىغا قويۇپ قويۇپتۇ. نېمىنى؟ نېمەتنى. بۇ ھەم زىيان قىلغۇچى. باشقىلارغا بەرمەي ئۇ نەرسىنى. مەسىلەن، ئۇ قىلىچنىڭ ئورنىدا قويۇپتۇ-دە، قانداق قويۇپتۇ؟ ناھايىتى بەك كەسكىنلىك بىلەن مانداق قىلىپ قويۇپتۇ. قاتتىق يۈرەكلىك بىلەن. قىلىچنىڭ ئورنىدا قويۇپ قويۇپتۇ. قىلىچتەك ناھايىتى نېمىچۇ، كەسكىن بولىمەن دەپ نېمەتنىڭ ئۆزىنى ساخاۋەت، ئۇ بۇ ئىشلاردا ناھايىتى قوپال يۈرەك، قاتتىق مانداق قويۇپ قويۇپتۇ. بۇ ھەم زىيان قىلغۇچى. قىلىچنى قويغانغا ئوخشاش نېمەتنىڭ ئورنىدا. قىلىچنىمۇ ئۈستى يەر قويماي، ئادەتتىكى بىر يەر قويۇپ قويۇپتۇ. دېمەكچى، قىلىچنى قىلىچتەك ئىشلەتمەي، نېمەتنىڭ ئورنىدىكى ھېلىقى نېمىدەك، قىلىچتەك كەسكىن بولماي، دېمەكچى بولغاندا، بوش، ھېلىقى يۇۋاش يۇمشاق مۇنداق، ناھايىتى سۇزلانغۇ، ئىزلەڭگى مانداق بولۇپ قاپتۇ. بۇ ھەم زىيان قىلغۇچى دەيدۇ. دېمەك، مەسىلەن، ئىككىلىسىنىڭ ئورنىنى تاللاپ ئىشلىتىڭ دېمەكچى ئىكەن. نېمەتنىڭ ئۆزىنى نېمەت ئورنىغا قويۇڭ. يەنى ياخشىلىق قىلغان، سىلىق سىپايى مۇئامىلە قىلىدىغان يەرگە سىلىق سىپايىلىق بىلەن مۇئامىلە قىلىڭ. ناھايىتى كەسكىن مۇنداق مۇئامىلە قىلىدىغان يەرنىڭ ئۆزىچۇ كەسكىن بولۇڭ دېمەكچى ئىكەن. ئەگەر ئانداق بولمىغاندىچۇ زەرەر قىلغۇچى بۇ دەيدۇ. مضر. للآخر، يەنە بىرسى ئەمدى. لا تلطفن بذي لؤم فتطغيه، واغلظ له يأت مطواعا ومذعانا. إن الحديد تلين النار قسوته، ولو صببت عليه البحر ما لانا. سەن بذي لؤم، مەلئۇننىڭ ئىگىسىگىچۇ مېھرىبانلىق قىلما. لا تلطفن بذي لؤم. مىسال، مەلئۇننىڭ ئىگىسىگە، مالامەتكە لايىق بولغان ئادەمگە، مالامەت ئىگىسىگە مېھرىبانلىق قىلما. فتطغيه. يەنى، إن تلطفته فتطغيه دېمەكچى-دە. ھاۋ، إن تلطفته فأن تطغيه. ما فتطغيه دېگەن شۇ، بۇنىڭ شەرتى مەھزۇپ بۇنىڭكى. ئەگەر ئاشۇنىڭ مېھرىبانلىق كۆرسىتىپ قېلىپ قالساڭ، فتطغيه. ئۇچۇ چېكىنىشىپ كېتىدۇ ئۇ. واغلظ عليه. ئۇنىڭ ئۈچۈن بىراز قاتتىق قوپاللىق بولغىن. يىرىك مۇنداق مۇئامىلە قىلغىن. كىمگە؟ زى لۇئمىغا، يەنى لەنەتگەردىگە قاتتىق يىرىك بولغىن. يأتي مطواعا ومذعانا. كېلىدۇ ئۇ ماڭا خوش ئېگىلىپ كېلىدۇ. ومطواعا. مىتۋا دېگەن بويسۇنغان ھالدا. ناھايىتى، يەنى كثير الإطاعة دەپتۇ. يەنى ناھايىتى ئۇزاقتىن ئېڭىشىپ كېلىدۇ دېگەندەك بويسۇنۇپ كېلىدۇ. ومذعانا، ئۇمۇ شۇ شۇنداق. بويسۇنغان ھالەتتە كېلىدۇ. ئۇنى قاتتىق، مۇنداق، ناھايىتى شىكەست بىلەن مۇئامىلە قىل. كىمگە؟ مەلئۇنغا دەيدۇ. إن الحديد تلين النار قسوته ولو صببت عليه البحر ما لانا. چوقۇم تۆمۈر يۇمشىتىدۇ ئوت، ئۇ تۆمۈرنىڭ قېتىپ كەتكەن يېرىنى ئوت يۇمشىتىدۇ. ۋە ئەگەر تۆكسەڭمۇ سەن ئۇ تۆمۈرگىچۇ دېڭىزنىڭ سۈيىنى تۆكسەڭمۇ، ما لانا. ما ھەرپ نەپى مەيدە. لانا يلين، لين. ما لانا يۇمشىمايدۇ. ۋە ئەگەر تۆكسەڭمۇ سەن ئۇ تۆمۈرگە دېڭىزنىڭ سۈيىنى تۆكسەڭمۇ، ئۇ تۆمۈرچۇ يۇمشىمايدۇ. پەقەت يۇمشىتالايدىغان نەرسە نېمە؟ ئوت. ئوت يۇمشىتالايدۇ دەيدۇ. دېمەك، بۇ مەلئۇن ئىگىسىگە، زى لەئمگە، چۈپرەندىلىكىچۇ ناھايىتى قاتتىقراق، ئوتتەك بولمىساڭ يۇمشىمايدۇ دەيدۇ. ئاينداق دېسەڭ، شىكەستلىك بىلەن مۇئامىلە قىلساڭ، ئۆزى تەبىئىي، ئىختىيارىي ھالدا مۇنداق كېلىدۇ دەيدۇ. مەنسۇر ئۈچۈن. إذا كنت ذا رأي فكن ذا عزيمة، فإن فساد الرأي أن تترددا، ولا تمهل الأعداء يوما بقدرة، وبادرهم أن يملكوا مثلها غدا. سەن ئەگەر بىر ئوي-پىكىر ئىگىسى بولساڭ، فكن ذا عزيمة، سەن ناھايىتى كەسكىنلىك، ئىرادە ئىگىسى بولغىن. مۇنداق تەۋرىنىشكەن نەرسە بولغان بولسا، ئانى قىلايمۇ، ئانى قىلمايمۇ دېگەندەك مۇنداق بولمىغىن، كەسكىن بولغىن. فكن ذا عزيمة. فإن فساد الرأي أن تترددا. بۇ پىكىرنىڭ بۇزۇقلۇقى نېمە دېسە، بىر نەرسە تەرەددۇت بولۇش، قىلايمۇ، قىلمايمۇ، بارايمۇ، بارمايمۇ دېگەندەك ئىككىلىنىش، بۇ ناھايىتى پىكىر، بۇزۇق پىكىر بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ناھايىتى ئۆتكۈر، ناھايىتى ئىرادىلىك، مۇنداق بولغىن دەيدۇ. ولا تمهل الأعداء يوما بقدرة. دۈشمەنلەرگە بىر كۈنمۇ ئۇنىڭ پۇرسەت بەرمە، كۈچ تېپىلىشىغا. وبادرهم أن يملكوا مثلها غدا. ۋە ئۇلارغا، دۈشمەنلەرگە ئالدىرغىن. وبادرهم، ئۇلارغا ئالدىرغىن. ئاشۇ قۇدرەتنىڭ ئوخشىشىغا ئەتىلىكلا ئىگە بولۇشتىن، ئۇلار ئىگە بولۇپ قېلىشتىن سەن ئالدىرا. دۈشمەنلىرىڭ ناھايىتى ئوندىن قوپۇق، سەن بېرىپ ئۇنى ئاساسەن بىتەرەپ قىلىپ تازىلىۋەت. ئۇنى پاك-پاكىز بىتەرەپ قىلىۋەت دەيدۇ. دېمەك، دۈشمەنگە ھېچقانداق پۇرسەت بەرمە دېمەكچى-دە. مانا ئەتە بىر ئىش قىلايچۇ، ئەتە مەن بۇنى بېسىقتۇراي بۇلارنى دەپ ھەرگىز ئىشنى ئەتە قالدۇرما. ھېلىگە قالدۇرما. ئاي، ھازىرلىكىلام شۇنى بىتەرەپ قىلىۋەت. بولماي قېلىپ قالسا دۈشمەنلەر ئاشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ كۈچ تېپىپ، سېنىڭ بېشىڭغا بالا بولۇپ، سېنى ۋەيران قىلىدۇ دېمەكچى. ناسىھىل ئەرجانى دېگەن ئادەم ئۈچۈن بىر مىشۋارە، بىر مەسلىھەت ھەققىدە. شاور سواك إذا نابتك نائبة يوما وإن كنت من أهل المشورات دەيدۇ. مەسلىھەت قىلغىن سېنىڭ باشقىلارغا. مەسلىھەت قىلغىن، سېنىڭ باشقىلىرىڭغا مەسلىھەت قىل. قاچان يەتسە ساڭا بىر خاپىلىق، إذا نابتك دېگەن إذا أصابتك دېمەك. نائبە دېگەن مۇسىبە. قاچان ساڭا بىر مۇسىبەت يەتسە، باشقىلارغا مەسلىھەت قىلغىن. بىردە بىر كۈنلەردە مۇنداق ساڭا مۇسىبەت يېتىپ قالسا، باشقىلارغىچۇ مەسلىھەت قىلغىن. وإن كنت من أهل المشورات، گەرچە سەن مەسلىھەت ئىگىلىرىدىن بولساڭمۇ، سەن باشقىلاردىن مەسلىھەت ئالىدىغان ئەمەس، باشقىلارغا مەسلىھەت بېرىدىغانلاردىن بولساڭمۇ، قانداق قىلغىن؟ باشقىلارغىچۇ، باشقىلاردىن مەسلىھەت سورىغىن دەيدۇ. ھە، فالعين تنظر منها ما دنا ونأى ولا ترى نفسها إلا بمرآة. كۆز قارايدۇ. ئۇ نېمىدىنچۇ؟ كۆز قارايدۇ. بىر نەرسىگە يېقىن بولدى ۋە ونأى، ۋەچۇ ئۇزاق بولدى. نأى، أي بعد. كۆز يېقىن، كۆز ئالدىدىكى يا كۆزدىن ئۇزاقراق بولغان نەرسىگە قارايدۇ. منها دېگەننى كۆز قارايدۇ، ئۇ كۆز بىر نەرسىگە يېقىن بولدى. منها، دۇنۇدىن كېيىن كەلگەچكە بۇ. فالعين تنظر ما دنا ونأى منها دېمەكچىدە. شۇڭا من مەيدە إلى مەنىلا، شۇ قۇرب مەنىسىدىن كېيىن كەلگەندىكىن كۆز قارايدۇ، كۆز بىر نەرسىگە يېقىن بولدى ۋە ئۇزاق بولدى. نېمىگە؟ شۇ كۆزگە. دېمەك، كۆز يىراق يېقىننى كۆرەلەيدۇ. ولا ترى نفسها إلا بمرآة. شۇنچىكى يېقىنغا كۆرىدۇ، ھەتتا يىراقتىنمۇ كۆرىدىغان كۆز ئاخىرى ئۆزىنىچۇ پەقەتلا ئەينەك بىلەن كۆرەلەيدۇ. ئەينەك بولمىسا، شۇنچىلا يىراق يېقىننى كۆزەتكەن كۆز، كۆرەلىگەن كۆز ئۆزىنى كۆرەلمەيدۇ، پەقەت ئەينەك بىلەن كۆرىدۇ. دېمەكچى، سەن باشقىلارنىڭ، ئۆزۈڭنىڭكى ئەھۋالىنى تەكشۈرۈش ئۈچۈن باشقىلار بىلەن مەسلىھەت سورىغىن، باشقىلارنىڭ پىكرىنى قوبۇل قىلغىن دەيدۇ. گەرچە سەن مەسلىھەت ئىگىلىرىدىن بولساڭمۇ دېمەكچى. يەنە ھارۇن رەشىد ئۈچۈن بولغان بىر سۆز باركەن-دە. تأنى وشاور فإن الأمور منها جلي ومستغمض، فرأيان أفضل من واحد، ورأي الثلاثة لا ينقض. كېڭەش قىل دەيدۇ. تەئەننە دېگەنچۇ كېڭەش قىل. ۋە مەسلىھەت قىلغىن. وشاور، مەسلىھەت قىل. چوقۇم ئىشلار، فإن الأمور، ئىشلار، ئۇ ئىشلارنىڭ قاتارىدىندۇر. ئاشكارىسى بار، ومستغمض، ۋەچۇ ناھايىتى مەخپىيلىرى بار. غەيرى ۋادىھ دەپتۇ، مۇستەغمىز دېگەنچۇ جەلىنىڭ ئەكسى. ئاشكارىسى بار ۋە مەخپىيلىرى بار. ئىككى پىكىر ياخشىدۇر بىر پىكىردىن. ئىككى ئادەمنىڭ پىكرى، ئەلۋەتتە، بىر ئادەمنىڭ پىكرىدىن ياخشى دەيدۇ. ورأي الثلاثة لا ينقض. ئۈچ ئادەمنىڭ پىكرى كەلسەكچۇ، ئۇ پەقەت بۇزۇلمايدۇ دەيدۇ. دېمەك، مەسلىھەت قىل، بىر ئىشنى مەسلىھەت بىلەن قىل، كېڭەش بىلەن قىل دېمەكچى ئىكەن. بەزىلەر ئۈچۈن يەنە بىر شېئىر. ومن يحمد الدنيا لشيء يسره فسوف لعمري عن قليل يلومها. إذا أدبرت كانت على المرء حسرة، وإن أقبلت كانت كثيرا همومها. كىمكى ئازغىنا، ئازغىنا بىر نەرسە ئۈچۈن دۇنيانى ماختىغان بولسا، ئۆزىچۇ خۇرسەن بولىدىغان، ئۆزى خۇرسەن بولىدىغان، ئۆزى ياقىدىغان، ئۆزى خۇرسەن بولىدىغان ئازغىنا بىر نەرسە ئۈچۈن دۇنيانى ماختىغان ئادەم، فسوف لعمري عن قليل يلومها. پات يېقىندا يلومها. مالامەت قىلدى ئۇ ئادەم ئۇ دۇنياغا. ئەلۋەتتە، مېنىڭ ئۆمرۈم بىلەن قەسەمكى، ئازغىنا بىر نەرسە ئۈچۈن ئۇ دۇنيانىچۇ سۆكۈپ تاشلايدۇ، مالامەت قىلىدۇ دەيدۇ. ئۆز كۆڭلى تارتىدىغان ئازغىنا، ئۆزى ياقىدىغان، ئۆزى خۇرسەن قىلىدىغان ئازغىنا بىر نەرسىنىڭ جەھىتىدىن دۇنيانى ماختىغان ئادەم پات پۇرسەتتە يەنە ئازغىنا بىر نەرسىنى دەپ ئۇ دۇنياغىچۇ مالامەت قىلىدۇ دەيدۇ. إذا أدبرت كانت على المرء حسرة. ھەسرەتەن دەپتۇ مانىڭدا. ھەسرەتۇن بولۇشى كېرەكمۇ؟ حسرة، تامام. إذا أدبرت كانت على المرء حسرة، وإن أقبلت كانت كثيرا همومها. قاچان دۈمبىسىنى قىلىۋەتسەمۇ دۇنيا. ئۇ دۇنيا ئۇنىڭ ئۈچۈن دۈمبىسىنى قىپتۇ. يۈز چۆرۈپتۇ. ئۇنىڭ دۇنيا، دېمەك، ئۇزاقلىشىپتۇ. إذا أدبرت. دۇنيا ئۇنىڭدىن بىراز يىراقلاشسا، بولىدۇ، ئاش يىراقلاشقانلىق ئىنسانغا بىر ھەسرەت بولىدۇ دەيدۇ. وإن أقبلت، ئەگەر ئالدىنى قىلسا دۇنيا، بولىدۇ، ئۇ كۆپ بولىدۇ-دە، ئۇ دۇنيانىڭ غېمى كۆپ بولۇپ كېتىدۇ. ئەگەر ئالدىنى قىلسا ئۇ دۇنيا، بولىدۇ، نېمە بولىدۇ؟ كۆپ بولىدۇ، ئۇ دۇنيانىڭكى غېمى كۆپ بولىدۇ. دۇنيا دۈمبىسىنى قىلىۋاتسا، ناھايىتى ئۇ ئادەمگە نىسبەتەن ھەسرەت بولغان بولسا، دۇنيا ئالدىنى قىلىپ، قۇل مالى، نېمىسى، ھەممىسى دۇنيا ئۇنىڭ بىلەن نېمە بولسىچۇ، ئالدىنى قىلسا، ئۇ ئادەمنىڭ غېمى كۆپىيىپ كېتىدۇ، دەيدۇ. ئابدۇللا ئىبنى تاھىر دېگەن كىشى ئۈچۈن. بۇ تۆۋەنكى شېئىر بار. ألم تر أن الدهر يهدم ما بنى ويأخذ ما أعطى ويفسد ما أسدى. فمن سره أن لا يرى ما يسوءه فلا يتخذ شيئا ينال به فقدا. كۆرمەمسەن، ھەقىقەتەن زامان دېگەنچۇ، سەن، نېمە قىلىدۇ؟ يهدم ما بنى. بۇزىدۇ. ئۇ قۇرغان نەرسىنى بۇزىدۇ. ويأخذ ما أعطى. ھە؟ بىر قۇرغۇچى قۇرغان نەرسىنىڭ ئۆزىنى زامان بۇزىدۇ. ويأخذ ما أعطى. ئۇ بەرگۈچى بەرگەن نەرسىنى ئېلىپ كېتىدۇ. ويفسد ما أسدى. ۋە ئۇ، نېمىچۇ؟ ئۇ بىر ئىسلاھ قىلغۇچى ئىسلاھ قىلغان نەرسىنى، ئوڭشىغان نەرسىنى ئۆزىنى بۇزىدۇ. بۇنى بۇزۇپ تاشلاۋېتىدۇ. فمن سره أن لا يرى ما يسوءه فلا يتخذ شيئا ينال به فقدا. كىمكى ئۆزىنىڭ ھېلىقى خۇرسەنلەندۈرمەيدىغان، مانداق خۇرسەنلەندۈرمەيدىغان نەرسىنى كۆرمەسلىكنى خۇرسەن قىلغان بولسا، كىمكى خۇرسەن قىلغان بولسا، ئۇ كىشىنى ئۆزىگە ياقمايدىغان نەرسىنى كۆرمەسلىك، ئۆزىگە ئوساللىق قىلىدىغان، ياقمايدىغان نەرسىنى كۆرمەسلىك خۇرسەن قىلغان بولسا، فلا يتخذ شيئا ينال به فقدا. ئۇچۇ، ھېلىقى ئۆتۈپ كەتكەن، قولدىن چىقىپ كەتكەن نەرسىگىچۇ ئېرىشىشتىن بىر نەرسىمۇ ئېلىپ قالمىسۇن. دېمەك، فلا يتخذ شيئا ينال به فقدا. ئۇنىڭ ئۈچۈن فقدا، يەنى قولدىن چىقىپ كەتكەن، يوقىتىپ قويغان نەرسىگە يېتىش ھەققىدە ھېچقانداق بىر نەرسىنى ئەپ سالمىسۇن. قولدىن چىقىپ كەتكەن نەرسىگە ھەسرەت قىلىپ ئولتۇرمىسۇن دېمەكچىدە گەپتە ئاساسەن. يەنە بىرلەرنىڭ بىر شېئىرى يەنە. لم تؤذن الدنيا به من صروفها يكون بكاء الطفل ساعة يولد، وإلا فما يبكيه منها وإنها لأوسع مما كان فيه وأرغد. نېمە ئۈچۈن؟ لم تؤذن الدنيا. نېمىنى بىلدۈرىدۇ دۇنيا؟ ئۇ نېمىدىنچۇ، بىر نەرسىنى بىلدۈرىدۇ دۇنيا ئۇنى. ئۇ دۇنيانىڭكى سۇرۇف. مەسىلەن، نېمە دېگەندە، سۇرۇف دېگەنلىكنىڭ ئۆزى، ھېلىقى، ئۇنىڭكى ھادىسىلىرى. ئۇ ھادىسىلىرىدىن جەھەتتىن، ياق، ما بەيتنىڭ ما مانداق بولىدۇ، يكون بكاء الطفل ساعة يولد. كىچىك بالىنىڭكى يىغىسى، تۇغۇلغان ۋاقىتتىكى يىغىسى نېمە بولىدۇ دېسە، دۇنيانىڭ ھادىسىلىرىنىچۇ بىلدۈرگەنلىكنىڭ جەھەتتىن. كىچىك بالىنىڭ يىغىسى بولىدۇ، يەنى كىچىك بالىنىڭ يىغىسى، ساعة يولد، تۇغۇلغان ۋاقىتتىكى كىچىك بالىنىڭ يىغىسى نەرسىنى جەھەتتىنكى بىلدۈرىدۇ دۇنيا، ئۇ نەرسىنى. ئۇ دۇنيانىڭكى ئۆزگىرىش ھاۋادىساتلىرى، نۇرغۇن كىرىزىسلىرى، نۇرغۇن ئاپەتلىرىنىڭ جەھەتتىن، ئاشنى بىلگەنلىكنىڭ جەھەتتىن كىچىك بالا تۇغۇلغان چاغدا يىغلايدۇ دەيدۇ. ۋە ئىللا، ئەگەر ئۇ ئاشنىڭ جەھەتتىن ئۇ كىچىك بالا يىغلىمىسا، فما يبكيه منها، نېمە يىغلىتىدۇ كىچىك بالىنى ئۇ دۇنيادىن؟ ۋە چوقۇم بۇ دۇنيا، لأوسع مما كان فيه وأرغد، ئەلبەتتە كەڭرىراق تۇرسا، مما كان فيه، بىر نەرسىنىڭكى بولغانتى كىچىك بالا ئۇ يەردە، ئۇ ئانىنىڭكى قارنى رەھمىگە قارىغاندا بۇ دۇنيا كەڭرى تۇرسا، وأرغد، ۋە ھەمچۇ ئەرغەد، ناھايىتى مول باياشات تۇرغان تۇرسا، ناھايىتى ھۇزۇرلۇق، كەڭ كۇشادە مۇنداق تۇرغان تۇرسا، بۇ تار يەردىن كەڭرى يەرگە چىقىپ، مول يەرگە چىقىپ يىغلىغان بارمۇ؟ ئاشۇ دۇنيانىڭكى سۇرۇف، يەنى ھاۋادىساتلىرى، نۇرغۇن كىرىزىسلىرى، مۇشۇنى بىلگەنلىكنىڭ جەھەتتىن يىغلىمىسا، نېمە يىغلايدۇ، نېمە يىغلىتىدۇ كىچىك بالىنى ئۇ تۇغۇلغان ۋاقىتتا دەيدۇ. خوش. إذا أبصرت دنيا استهل كأنه بما سوف يلقى من أذاها يهدد. قاچانكى كۆرسە، بۇ كىچىك بالا دۇنيانى كۆرسە، ئىستەھەللە. ئىستەھەللە دېگەنچۇ، مۇنداق ھېلىقى تۇغۇلغان ۋاقىتتىكى بىر ئاۋاز، يىغىسى. قاچان كۆرسە بۇ تىفلى دۇنيانى كۆرسە، ئىستەھەللە. مۇنداق تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزى بىر يىغا بىلەن تۇغۇلغانلىقنىڭ ئۆزى ئىستىھلال دەپ قويىدىكەن. شۇ يىغىسى كېلەچەكتىن مۇنداق بىر ئەرەبلەرنىڭ قائىدىسىدە بىر بوۋاق بالا تۇغۇلغان ۋاقىتتا بىر يىغىسىغا قاراپ ئۇ بالىنىڭكى كېلەچەكتە قانداق ئادەم بولۇشى مۇنداق بىر پال ئالىدىغان ئىش باركەن-دە، بۇنى بارائەتۇل ئىستىھلال دەپ قويىدۇ ئانا. قاچان كۆرسە، بۇ كىچىك بالا بىر دۇنيانى كۆرسە، يىغلايدۇ بۇ. خۇددى كأنه بما سوف يلقى من أذاها يهدد. خۇددى ئۇ كىچىك بالا يېقىندا ئۇچقايدا، ئۇ دۇنيانىڭ خاپىلىقىدىن ئۇچقايدىغان نەرسىگە يېقىندا ئۇچقايدىغاندەك ھالىتىگە تەھدىت قىلىنىدۇ ئۇ كىچىك بالا. دۇنيا دېگەن ئانداق جاپاغا توشۇپ كەتكەن، مانداق كىرىزىسقا توشۇپ كەتكەن، ئۇ بۇ، سەن نېمە دەپ تۇغۇلدۇڭ، ئۇ بۇ دېگەنگە ئوخشاش، خۇددى تەھدىت قىلىنىۋاتقانغا ئوخشاش، ئۇ دۇنيانىڭ ئازاب خاپىلىقىدىن يېقىندا ئۇچقايدىغان نەرسىگە، يېقىندا خۇددى ئۇچقايدىغاندەك بۇ يىغلايدۇ. نېمە يىغلىتىدۇ بالىنى؟ شۇنداق ئۆزىنىڭ كەڭرى بىر يەرگە چىقىپ دەيدۇ. للبعض، يەنى بەزىلەر ئۈچۈن دەپتۇ. وفي قبض كف الطفل عند ولادته دليل على الحرص المركب في الحي، وفي بسطها عند الممات إشارة، ألا فانظروا أني خرجت بلا شيء. كىچىك بالىنىڭكى ئالىقىنىنى مۇنداق يۇمۇۋېلىشتا، ئۇ كىچىك بالا تۇغۇلغان چاغدا دەلىل باردۇر. كىچىك بالىنىڭ، ئۇ كىچىك بالا تۇغۇلغان چاغدىچۇ، ئالىقىنىنى يۇمۇۋېلىشتىدۇر دەلىل بار. نېمىگە دەلىل بار دېسە، بۇ في الحي، بۇ ياشاشقا، بۇ دۇنياغا ھېرىسمەنلىكى، حرص مۇرەككەپ، پەۋقۇلئاددە ھېرىس ئىكەنلىكى دەلىل بار دەيدۇ. كىچىك بالا تۇغۇلغان ۋاقىتتا ئالىقىنى مۇنداق، بارماقلىرىنى ئالىقىنى يۇمۇپ مۇنداق تۇغۇلغان ئىش باركەن-دە، مۇشۇنىڭ ئۆزىدۇر دەلىل بار. نېمىگە دېسە، مۇشۇ ھاياتلىقتا، ھاياتلىققا نەقەدەر ھېرىس ئىكەنلىكى، ھېرىسمەن ئىكەنلىكى دەلىل بار دەيدۇ. وفي بسطها، ئاشۇ ئالىقىنىنى يېيىۋېتىشتە، مۇنداق ئېچىۋېتىشتە، عند الممات، ئۆلگەن چاغدا ئېچىۋېتىشتىدۇر ئىشارەت بار. نېمە ئىشارەت بار؟ دىققەت، ھەي خەق، ھەي خەلقايىق ئىنسانلار، فانظروا أني خرجت بلا شيء دەپ. قاراڭلار، ھەقىقەتەن مەن بولسام چىقتىم مەن بلا شيء، ھېچقانداق بىر نەرسىسىز بۇ دۇنيادىن چىقىپ كەتتىم مانا. قولۇم قۇرۇق ئۇ دۇنياغا سەپەر قىلدىم دېگەنگە ئىشارەت بار دەيدۇ. للآخر، يەنە بىرسى ئۈچۈن. فكم أنت تنهى ولا تنتهي وتسمع وعظا ولا تسمع، فيا حجر الشحذ حتى متى تصن الحديد ولا تقطع دەيدۇ. كۆپ خەقلەرنى سەن ئۆزۈڭ توسىسەن. فكم أنت تنهى. خەقلەرنى جىق ئادەم توسىسەن. ئانى قىلما، بۇ ھارام، بۇنى قىلما، بىدئەت، بۇنى قىلما، بۇ شۈبھە بار، ئۇ، بۇ دېگەندەك. ولا تنتهي، ئەمما ئۆزۈڭ چەكلەنمەيسەن-دە ئۇنىڭدىن. ئىنسانلارنى سەن توسىسەن، ئەمما ئۆزۈڭ توسۇلمايسەن ئۇنىڭدىن. وتسمع وعظا ولا تسمع. ۋە ئاڭلىتىسەن، ۋەزنى ئاڭلىتىسەن باشقىلارغا. ولا تسمع، ئۆزۈڭ ئاڭلىمايسەن. فيا حجر الشحذ حتى متى تصن الحديد ولا تقطع. ھەي، بىللۇر تاش، پىچاقنى، يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، خەنجەرنى، چەيدۇنى بىلەيدىغان تاش، فيا حجر الشحذ. ھەي، بىللۇر تاش. ھەتتا قاچان ئىتتىك قىلىسەن تۆمۈرنى، سەن ئىشلىتىسەن تۆمۈرنى، سەن يەسۇنكەنچۇ، ھەددە يەھۇددۇ مەندە. سەن بۇ بىسنى قاچانغىچىلىك ئىشلىتىسەن، ئىتتىك قىلىسەن، ۋەلا تەقتەئۇ، ئۆزۈڭ كەسمەيسەن. باشقىلارنى توسسا، ئۆزۈڭ توسۇلمايسەن. باشقىلارغا ۋەز-نەسىھەت ئاڭلىتسا، ئۆزۈڭ ئاڭلىمايسەن. ھەي، بىللۇر تاش، قاچانغىچىلىك سەن بۇ بىسلارنى ئىتتىك قىلىسەن، ئۆزۈڭ كەسمەيسەن، دەيدۇ. بۇ دېمەك، ئوقۇپ، ئالىم بولۇپ، ئۆزى ئەمەل قىلمىغان، ئەمەلسىز موللا قارىتا قىلىنغان بىر نەسىھەتكەن بۇ. يەنە بەزىلەر ئۈچۈن مۇنداق بىر نېمە باركەن-دە. إذا المرء أفشى سره بلسانه ولام عليه غيره فهو أحمق. إذا ضاق صدر المرء عن سر نفسه فصدر الذي يستودع السر أضيق. قاچان بىر ئىنسان تارتىۋاتسا ئۆزىنىڭ سىرىنى، ئۆزىنىڭ تىلى بىلەن ئۆزىنىڭ سىرىنى ئۆزى پاش قىلىۋېتىپتۇ. ۋە ئۆزىنىڭ غەيرىگە مالامەت قىپتۇ. ولام عليه غيره فهو أحمق. ئۇ بىرىنچى دەرىجىلىك ئەخمەق ئۇ دەيدۇ. ئۆزىنىڭ مەخپىيەتلىكىنى ئۆز تىلى بىلەن پاش قىلىپ يەۋېتىپتۇ. ئارقىدىن باشقا خەققە مالامەت قىپتۇ. بۇ بىرىنچى دەرىجىلىك ئەخمەق بۇ. إذا ضاق صدر المرء عن سر نفسه فصدر الذي يستودع السر أضيق. قاچان تار كەلسە ئىنساننىڭ كۆڭلى باغرى، ئۆز نەپسىنىڭكى سىرىنى ساقلاشتىن ئىنساننىڭ كۆڭلى تار بولغان بولسا، ئۇ سىرنى ئامانەت قويغان يەنە بىر ئادەمنىڭكى كۆكسى تارراق بولىدۇ-دە. بۇنىڭ تار بولغان بولسا، زەيىق بولغان بولسا، ئۆزىنىڭ مەخپىيەتلىكىنى ئۆزى ساقلاشتىن باغرى، كۆكسى، يەنى قەلبى تار كەلگەن بولسا، ئۇ سىرنى دېمىگىن باشقا، ماگەم دېمە، باشقا دەپ قويمىغىن دەپ، سىرنى ئامانەت قويغان ئادەمنىڭ كۆكسى، كۆكسى باغرى ئەزيەق، بەكرەك تار دەيدۇ. دېمەك، ئۆزى سىغدۇرالمىغان گەپلەرنى باشقىلار قانداق سىغدۇرالايدۇ دېمەكچى دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشاللا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختىساق، دەرسىمىزنى ئىنشاللا بۇ مۇتالە دەپ بارسا ئالدىمىزدا ئوقۇيمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.